كما يكنيهم كبرات فتوات تختاتلتي شدن رياكتس وان عند حنينا ماتشم اسخا خمل انا بوغني اغزيابير يمسغن سلام عليكم كم زخماي كم زقنهم بعل ملؤ تسفائم ماما قعي نبذ حجكوا تتمهرالو صبق تخونه يلئ مالتيو حقنا نزرا كما هرا خئل اللون انت عينت ملئتي انزحلفا وات ذا مينينغ بسرعه عبي سب زبلو دخيو زبل نايلو ما انت فيديو نريو حدا بقى زيو اب عرات مسو زرك اني زركو كابتم قصل بيلنا نريهم كالوت غدايات داي برغيد حمدو زملكتيو بعل محاري زبال حدا حونا زلو ززاربو وفيكم تسخاكم عبديكم نركم سخاكم دفل لو ايكيو كان ذكرت العلي نعنا تمثيلهم او وشتنا خوينهم نتقاسهم في الحقوق بالعز دليو جاتهم معي بزعبا صمدو زملكت اب اوريا قريبو مالتيو ممهر بينه قبر اغزيابير وفي زتزاربو زربالو حدا سبعي نفس زكلاخل اب عدو امريتو حق سرعات تقيلي نفس زكلاخل حجون كعمصكم يبلنا اللي ماخلاي منغسي وقن ورخيناتن زي ترفيو زبلو زون داغماي جينوسايد زنصالالو هونات تفطيرلو تغارو نقحو اب عدهم زغبر زلو غود بتعمي حماق نغريو تذينقيخوم كا نعخاتكمون صبق ايكونن يبلنا الله مالتيو من يديكو تحقلو هاي منغست لو حتى حزبي مسكين اموداتا صمدو مالت بتعمي بزح نغر زلوط كم زخونه دحر هزي انت دلينا مرحتنا بلحت تخوينو نعصان خبان ون زسبره ገለገሊኦም ድማ ጽምዶ ማለት ታኒካ ማይ ወን ኣብ ትግራይ ንኽሕግዝ ምንም ኣበርክቶ ከም ዘይገበረ ዝዛረቡ ዶምና ጠፋኻ ብዛዕባ ኣብ ዘይልኻሉ ንዝፍጠር ኩነታት ከመገርካ ትዛረብ ሻዕብያ ማለት ዝሰርሕ ሳይለንት ኾን ከሎ ምዃኑ ብዙሓት ማለት እዩ እናይ ባዕሎም ጀሃራ እዮም ተጃሂሮም ዘሎ ትስቕ ኢሉ ዘሎ ዓቕሙ ፈልጥ እንታይ ይግበር ከም ዘሎ ፈልጥ ናበይ ኣንፈት ኸይድ ኣሎ ፈልጥ እዩ نت channel لحد حدش تخوينكم سبسكرايب لايك كومنت شير بمغبارنا بكالو تباصحو نباراتن تخوينكم دما هي حناط زبل ريتكم دصحفكم ليكيدو مالتيو اسكي استوسنه ريتو كنبب مالتيو just now سمره كبر اب صحفلي مالتيو this is pure ignorance from Roda and others like him اللي صحفوا له جلو مالتيو عشنتيو كابتوم مسلتون جيتاچون نعز مسلوان if the war erupts it can go south north west east etc it will be on the hands of the winning party your job is to stop the war before it starts خوينات قرمه مجمارو دا تطوق تبلو لك امبر انت زي كوينسي مبراق خيخل ندوب خدي خل سمين كوني خل معراب كوني خل ازي اب ايد كازي كونس اب ايد تعواتاي از ملكتي از بزلو why would a war erupt today لو من تعيو كوينات زلعلو يكاز بقس كم بحدش if you both voted to fight دهرد امرحخا واقع از بالكوينو زين you don't need to lecture us which direction is going to be expanded نابي كم زخيد نحنا تمرنا يندلنا زبل ريتو الله مالتي سمره كبر اب صحفو ريتو ايو سلازي عشنتي زرايني لي صحفو زلو مالتي كم ذا امسلون بعل جيتاچو ردان زارو زلوسي عشنتيو اللي يغلصلنا نسخاتكم انتي تبلو ريتوتاتكم نسخاتكم بتماساسالي صحافيكم نابت زقصل فيديو نسغر قرم ناب ماما قعي كنسقرينا ماما قعي قدفا قولعا إخن مسعبخن كتعسكنيو نبلكنا لنا مالتي اسكلي ماما قعي زبلو نسمع يوم ونسخاتكم أزيهم تقرموا لقداي سلازلو مالتي اب عرات مسو زرك اني زركو ز سمامعني ز سمامعو فقر زبالي فقر زهبو مسلي زحلو ولا يمسلو زحلو ولا زي زفلطان حدا حابتان كوينو دلاي نداشلمني دلاي زي عند ገንዘብ ሰሲ عدايات مرعو زلامبر تايب بمتاي مع النسبسيسي انسا كمان يفلقي من يركو من يركون ግን دحن قبدلين ሓደ ግዜ ሲ ሰብ ከዓብ ከሎ ናብ ቁልዕነቱ እዩ ዝምለስ ይባሃል ወትኽክል እዩ ኣመን ሪኢኻዮ ቴልኮምኒ ኣብ ማማጉዒ ስሪዮ ዘሎ ከምዚ ዓይነት ነገር ማማጉዒ እንታይ ኮይንከን ይኽን ወረጃደ ይነበርክን ብጣዕሚ ጥዒትዶ ኣይነበርክን ጽቡቕ ኣካዳድና ጽቡቕ ተምህርየን ነተን ናትናሲ መብዛሕትኡ ግዜስ ሽግር ከም ዘሎ ኣብቲ ናይ ብፍላይ ናይ ትግርኛ ማሕበረሰብ ፀገም ባህልኻ ናይ ምፅላእ ተነስታትኩም ይረኣዩ ስለ ዝነበሩ ንስኻ ጎበዝ ኢኽ ነርኪ ጽቡቕ ተምህርየን ንሕና እውን ብጣዕሚ ኣዚና ፎቲናዮ ተካይዳኺ ደስ ይብለና ገለገለ እዩ ሎማ ዓንቲ ሎሚ ግን ይፈርሰከል ተርኩዑ በቃ ካብ ወፃ ካሊ ወግዒ የለ እቲ ናይ ቀደም ዝነበረት ሜካፕ ግዛዕት ሰርሕልና ነበር ኳላቲ ንፀጉርክን ገለገለ ዝብል ዶ ይሓይሽን ካብዚ ዳ እንት ማማጉዒ እንታይ ኮይንኪ በስማ ወለ መንፈስ ቅዱስ بصر يسب تسبيلوا أنا عمرو رديخاني ماشي يلا نمسح عبدي خن فتو
وفيكم تسخافون هبديكم نركم سخافون افلي لو ايكيو مرقصكم زي فلت فانا نفتح انا زي تشمچم عينو صبو غيرو زيري خمس خما خاطر ديخاني ديغري جلاس غيركم تخرسوا انا باخاتكم مرح انا ما حرتولي انا باخاتكم مرح انا هاجري بركار زخون بعدا وقت انكفاء ايدلني بركار هاجري هايمانوتي هاجري امنتي هاجري ادي هاجري سبيتي قدمو كله بركار قدمو كله هاجر تهال هاجر نهرالو سبيتي تمص امنت تمص ገንዘብ መጽ ፍርድኻኒ ዲሞክራሲ መጽ ኩሉ ነገር መጽ ሕጂ ኣነ እንታይ ተራእየኒ ኣብዚኣ ዘላ ፓተርንሲ ብሓንሳብ ድዮም ኮፍ ኢሎም ዋላ ገለገለ ናይ ብሓንሳብ ቦታ ዲኒ ኣብ ሓደ ቦታ ይመስለኒ ኣብ ሓደ ቦታ እንድሕር ኮይንታ ኣካዳድና ከመኣያታ ፓተርና ንባዕላ ኣብ ማእኸል እቲኦም ዝኾነ ባንዴራ ግብረ በለ ታ ናይ መለይ ሰልጠነ ነቲን ከም እዮም ኣፈላለዮም እንታይ ሰልጠነ ፀጉሮት ኪሉ ነይሩ ቅድሚ ሕጂስ ኬፕ ኣይተድልየን እያ እቲ ከዓ ውፉእ ዝኾን ዘሎ ማለት እዩ ከመይ ኣነቶ እዛ ጉዳይ በቃ ባዕላ ንባዕላ ትድገመላ ተተካእት ወለዶ ኸይብሎም ተተካእት ወለዶ ድምኒው ከመይ እዩ ቅድሚ ኩሉ ንዓይ ሃገር እያ ስመረት ረውጥ ባንታ ነቃ እግሪ معات من إسياتي ما وتقبيرهم زلوا سترغطوا تخرجوا ذلك حتى نقع أجري معات من إسي عطمي نرجس حات خير بيرتا كمزي بحد صوت وايديركا نفسها تتعقد مدلاينا حدا فيكتيم مينتاليتي زمعبل زي أبحنقول كا زمعبل يخلي عيب لك تبدي لك رحمة تبدي لك أو كوميونيتنا عند حرمتي خمامر لعلي استتصرف لعلي استوارد أدي أبوي لعلي استوارد السلة بسرعة يوارد سلة ولا أقول له الصراحة صراح نزي ستايك جورو مال نزي كم حدا مكلا خلي أمتيسي أبو خو علك حدرنا بدمج كنترول كأتو إنوسنتي أنا قلي إلى أبو خني عندنا خمن كايدو شجرنا خمن كفتحه لحر حدا سواء نفس الكلاخن عدو أمريتو حق سرعات تقيلي نفس الكلاخن أميدا نفس الكلاخن أيك أب أخيرا نفس الكلاخن أيك نفس الكلاخن سجدتر سرعات عندو قلمو معود شعيرو حق سرعات تقيلو نفس الكلاخن أفتح حقي حقو كوي بسورس زخونه سبسي ام ميديا اندحر مصي خاص بدحري ايتتنكفوني ايتنكوني حداركا مسوصخا نسبيتي ايتزاربوا غلغله مسبلكا مودعتها ميديا توصخ لخا سطح خدان مالتي خا سطح خدان دما بفلاي صعدا خدان تخوينكا تا زخونه ترسحات ايا نسب ترأيون برت زغوركا صبق ايرأيون سلازي ميديا وصي خون ايتنكفوني لكاون كلتي اي مخونن كمزي زبل لب تزيلو خا نعو مور محاسيون خالوت غني حاسيوم كمزي عينت غداي مالتي غوبز بتاع نفعيو ايش دك سجن زي ويكا دك سنعفو يرينا له كل نقراتهم قالصوم انصار برجين حمدو انصار تجنبار انصار تسرح زلو انصار وفي انصار كيروس انصار سلطنه اوكي هاسن شعبيه تنكفهم فلت صاجر ترسعوا شعبيه كاين لنا كلمه ساقوا شعبيه كان زلها سلازي بتسرحوا زلو يسباتهم ناب شعبيه تكور زغبر سيلم زقالو استزورو سي من كنكفهم يور بايزوي من كنكفهم يور انا يتنكف كون كباجي ميركا 10 تكزش ما تنازل عل اسمات قال سي العل تهوين ግን نعي قطر هذا تقلم لبلو موفي نعي قطر هذا كان ذكرت العلي نعنا تمثيلهم او وشتنا خوينهم نتقاسهم في الحقوق بالعز داليو جاءتهم معي كان ذكرت العلي نتقاسسي دامشق قبر زغولو لعله هكذا جاءتهم كم تخاب فتاوي مركب صلايز بعلي الله هو فتاوي حلو نزبال كانت تقالاساي تمثيلو نقالس زقالس كابزينا خنطنقق زلنا كل غزي تكلي كفتاوي حلوني امبركاب صلايس بعلي الله يبحالي ማለት ጸላኢ ኻን ፈታዊ ኻን ፈሪጥ ካዮም ኣባኻ ዘውርድዎ ጸገምን ሽግርን ስለትፈልጦን መሜኻ በደንብ ስለትርዶን ኣይኮነን ታይዳዩ ኣብ ቀረባኻ ዘሎ ዕሹኹም ምድር ቤት ምሳኻ ዘሎ ሰብ እንትብድለካ ተሎ ኣይፍለጥን ብሕውእ እያ ምሳኻ ከም ዘሎ ኮይኑ ይዝብድለካ ማለት እዩ ብርሕቀት ዘሎ ሰብ ኦሬዲ ከም ዝብድለካ ስለትፈልጦ ስለዘጽናዕካዮ ኣላ ሓንቲ ጸገም የውል ተማሳሳሊ እውን ብርጌድ ንሓመድ ዝብሎ ዘሎ ሰልጠነ ተረዳዲኡኹም ይኹም ኢሉ እዝግምት ተቃላሳይ መሲሉ ዝሕንፍሸና ዝርብሸና ዝጥቁም ከይዱ ከምዚ ኢከሎ ከምዚ ዝገብር ገለ ዝብል مولي خمزي نجر عشان بيعدون برجينا حمدوسي تقرأي بملتاس كم عد زعنوها تجوار سلزخانة بتعمي أنا صغر من مال هيك أنا مسافك أكو خم أي نبر نعدو بعينيو أي شفت لمن كتر راسنا أيو أين موتن كواهم العلن هزب تقرأي ألا يقولون كحدامات جلجلو وزت زبلي اسكزوم سو أي تزارب وزار بس كنا سمع مني ما صمم حزون داك ما جينوسايد زين صار له هنودات فتير له حزون داك ما جينوسايد ينصلا له مالتي انصلا لينا له حزون حزب تግራይ ዳግም ከብርስ
ዝንቀሳቀሰሉ ኩነታት ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ማለት እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ጸላእትና ዝገብርዎ ዘለው ብብዙሕ መንገድን ህዝቢ ትግራይ ከሰኩኑ ይፅዕሩ ኣለዉ መወዳእትኡ ተዳኺሞም እዮም ሓድነቶም ላሕሊሕ እዩ ሕዚ ንዓይ ክምክቱነ ይኽእሉን ዓቕሚ የብሎምን ኣብ ዝበለሉ እዋን እንታይ ናብ ምግባር ኣትዩ ዳግማይ ጄኖሳይድ ከካይደልኩም እየ ብቴክኖሎጂ ከጥፍአኩም እየ ከምዚ ክገብረኩም እየ እናበለ በደባባይ ናብ ምፍካር ዝኣተወሉ ኩነታት ኣሎ ማለት እዩ ክንቃለሲ ሓራይ እሺ ኣጎልኹም ኮይና ንመን ሒዝና ንዓኻትም ሒዝና ኣረ ጀመርታ ባዓልኩም ተኣስኹም ኣርኢ እንሽወደልኩም ርእስኒአና ኣረ ብመድሓኒ ኣለ ኣርታይ ነገርማ ህንዲ ተምህሩና ህንዲ ስመኽሩና ክንቃለሲና ትክክል እዩ እዛ ቆልዓ ዝወለተስ ምናልባት ሰሚዕኹም እንዲኹም ንስኻትኩም ተረዲእኩም እንዲ እታ ቆልዓ ክትብሎ ዝደልየቶ ነጥቢ ተበሪህኩም ይኸውን ኢለ ይግምት ክንቃለስ ኢና ክንመውት ኢና ዝብል ትውልዲ ብዙሕ ንምንታይ እንታይ ከይመፅእ ብድሕሪኡ ኢልካ ምስሓተትከያ ዝምልስከ ሒደት ውሑድ ኣይተረድኦን ከይትብል ተረዲእዎ እዩ ዕንወት ይረድአካ ይስቆረካ እዩ ብሓንቲ ግዜ እዩ ዝረድአካ ማለት እዩ ሓደ ሓው ወደዲኻን ወደቦኻን ካባኻ ስውር ኢሉ ኣብ ውሽጢ ገለመለ ዓመታት ዝኹለይ ነገር ትበፅሕካ ተሎ ሽዑ ይፍለጠካ እዩ ድሓር ግን ሞትን ሕርስን ተረሳዕ ዝበሃል ከምኡ ርስዕ ቢሉት ማሕበረሰብ ነቲ ስቃዩ ተመሊስ ሕዩን ከምዚ ዓይነት ነገራት በቃ ኣብ ምቅሃም ይውዕል ማለት እዩ ሽግር ክሰሓብ ይከኣል እዩ ኩናት እውን ዳይቨርት ክግበር ይከኣል እዩ ናብ ባዕልኻ እውን ክተምፆ ትኽእል ኢኻ ተደሊኻ እንታይ ብምግባር ማለት እዩ ከምቲ ሕጂ ዝግበር ዘሎ ኣብ ትግራይ ብምግባር ከምኡ እንዳገበሩ እዮም ዝስሕብዎ ኣበያለኻ ዘይበሉኻስ ኣበያለኻ ዘይበልዎስ ኣብዚ ኣለኹ በለ ዝበሃል ንዓኻ ተዘረበተሎ ፀላኢና ይብል ፀላእትና ይብል ክንደዮም ፀላእትና እስኪ ሓቀ ንዛረብ እስኪ ሕጂስ መን እዮም ፀላእትና ኣብዚ ሰዓት እዚ እከለ ከምዚ ፀላእትና እዮም እከለ ከምዚ ቦቲ ይፀምድ ኣለኹ ኢኻ ትብል ቦትንኬኸ ፀላእትና ኢልካ ሹም ተውፅኦም ምስ መን እዩ ትኹይናት ብስሩ እንታይ ኢኻ ክትገብር ኮይንካ ንምንታይ ኢኻ ከምዚ ጌርካ ተልካዮ ኣይርድኦን ኣሎ እንታይ ዳይ ዝገብር ፀላእቲ ይፈጥር ሻዶው ኢፌክት ይበሃል እዚ ኣብ ሳይኮሎጂ ትምህርቲ ዘየለ ነገር ከም ዘሎ ምሲልካ ብተደጋጋሚ ትተዛረቦ እንተለኻ ቦዲ ወይ ከዓ ፐርሰናሊቲ ፐርሰኒፋይ ይኸውን እሞ ኣብ ጥቓኻ መፅኡ ጠጦ ይብል ሓደ ነገር ከም ዝልክዕ ዘይትፈልጦ ነገር ትፈርሕ ወይ ከዓ ዝፈርሕካዮ ይበፅሕ ዝበሃል ብወለድና ከምኡ የፈሩት ይደርሳል የናቁት ይወርሳል ይበሃል ከምኡ ብተመሳሳሊ በአምሓርኛሲ ዝፈርሕካዮ ይበፅሕካ ይበሃል ከመይ መፅኡ እቲ ፍርሒ ፐርሰኒፋይ ትገብሮ ኢኻ ንሕና ከዓ ከምኡ እንታይ ምግባር ጀሚርና ፀላእ ዋላ ይሃሉ ፀላእ ፈጢርካ ንዑ ፐርሰኒፋይ ምግባር ሻዶ ኢፌክት ኣብ ሓንጎል ናይ ደቂ ሰባት ምፍጣር ኣብ ህፃውንቲ ይኹን ዓበይቲ ትራውማታይዝድ ዝኾኑ ኣብ ቪክቲም ኣብ ዝኾነ ኣብ ግዳያት ኣብ ዝኾነ ሰባት እዚ መሊስካ መላሊስካ ዝጉዳይ እዚ ክፍጠር ብምግባር እቲ ሻዶው ካብ ሕልንኦም ገለገሊኡ ሰብ ንኽጠፍእ ይሰርሕ ኣሎ ንምንታይ ምክንያቱ ገለገሊኡ ከዓ ክጠፍእ የብሉን ይብለካ እቲ ቂም በቀልን እኮ እዩ ክጠፍእ ዘለዎ ካብኡ ንሕና ግን እቲ ዝተገበርናዮ ምእንታን ከይድገም ክርሳዕ የብሉን እዩ ተባሂሉ እምበር ቂም በቀልን ኣብ ውሽጡ ሒዙ ቀቲሎምና እዮም ክንቀትሎም ኢና ወሪሮምና እዮም ክንወርር ኢና እንዳበለ ዝቕመጥ ትውልድ እንድሕር ኮይኑ ግዜ ተረኺቡ ክወርር እዩ ግዜ ተሲኢኑ ክወርር እዩ እንዳተባሃለ ይፈርስ እምበር ኣይለምዕን ማለት እዩ እዚ ፕሮብሌም እዩ ሽግር እዩ ናይ ሳይኮሎጂ ፀገም እውን ኣለዎ ማለት እዩ ተጋሩ ንቑሑ ኣብ ዓድኹም ዝግበር ዘሎ ጉድ ብጣዕሚ ሕማቕ ነገር እዩ ተዘይነቂሕኩም ከዓ ንዓኻትኩም እውን ፅቡቕ ኣይኮነን ይብለና ኣሎ ማለት እዩ መን እዩ ዲቁ ስለዚ ዲቁ ከምዚ ኢሉ ተዛሪቡና ኢሎም ከስተዋሕድዎ ዝፍትኑ ሰባት ኣለዎ ኣነ ግን ዝነዓቕ ዘረባ ስለዘይኮነ እሞ ከዓ እቲ ዘረባ ሓቂ እውን ስለዝኾነ ንእግረ መንገድና ማለት እዩ ኣብቲ ሓቂ ድማ ንሕቐቕ እስከ ንእሽትለይ ምናልባት ተጠቐመትና ዝኾነ ሰዓት ኣብ ትግራይ ካበይ መፂኻ ኢሉ ሃብቲ ኸማን ይሕተት ዋላ ኮሊት ሽጥ ሕግን ስርዓትን ዘይብሉ ዓዲ ትቕላለ ሕግለና ኸይትብሉ ትራይ ትግራይ እቲ ህዝቢ ብሩኽ ኮይኑ ብህግን ብሃይማኖትን ዝግዛእ ኮይኑ እምበር ኣላ ክንድቱ ትፍክርዎ ንሕና ጀጋኒ ትብለስ ኩሊት ኣብ ዓድኹም ክሽየጥ ወዲ ዓድኹም ንወዲ ዓድኹም ጨውዩ ሸይጡ ገንዘብ ኣምፅኡ ስጋ ዝበሃል ዓድኹም እንዳ ሰራቕትን እንዳ ሸፋትን ክኸው እንዳ ኣቤላለ ትግራዊነትኩም ማለት ኣይተሓፍሩ ውርደት ኣይስምዐኩምን ትግራዋይ እምባል ከማን ይፈለኩም ኣብ ማእኸል መቐለ ህፃን በጓ ኣቢሉ ወሲዱስ ኣብ ሓደ ገዛ ዓፅዩ ገንዘብና ከምዚ ሓውል ስጋብ ዝብል ንድሕር በፂሑ ኮይኑ እንታይ ሕጊ ኣለኩም እንታይ መንግስቲ ኣለኩም እታት ህዝቢ ምስኪን ከምዚ ንብዙሓት ሰባት እሲ ተዛሪበ የሚፈልጥ እየ ብከምዚ ጉዳይ ማለት እዩ ህዝብና ድዩ የዋህ ኮይኑ ማለት ሕግን ሃይማኖትን ስለ ዝሰርዖ ስለ ዝገዝኦ ወይ ከዓ
ስለ ዝመርሖ ነቶም መራሕቲ ዝእዘዘሎም ዘሎስ ወይስ ቶም መራሕቲ ሰጥለበጥ ኣቢሎም ሕገርቲዖም ኣርቂቆም ማጽሊቆም ንዕኡ ዝኸውን ባይታ ሃዋህው ስለ ዝፈጠሩሉ እዩ ዝነብር ኢልካ ንሰባት ተሓቲትካዮ ብጣዕሚ ከምዚ ገይሩ ወጠቅጠቅ ኣቢሉ ዝመርሐና ዘለኮ ስርዓት ስለ ዘሎ ሕጊ ስለ ዝነበረ ይብለክ ሓሶት እዩ ከምኡ ይነበረ እቲ ዲቁ ዝብሎ ዘሎ 100 ካብ 100 ሓቂ 100 ካብ 100 ማለት እዩ ህዝብና ዝነብር መጀመርያ ፍርሓት ኣምላኽ ኣሎ እስላማይ ይኹን ክርስቲያናይ ይኹን በብ ሃይማኖቱ ታዘኽብረ ሓገላቶ ናይ ሃይማኖት ሕጊ በኣ ተቀይዱ ይነብር ነይሩ ንዓኣ ከዓ ነታ ባህሊ ማለት እዩ ነታ ዓንዱ ኮይና ሒዛትና ነበረት ባህሊ ነታ ኤቲካል ስነ ምግባር ዝነበረት ኣፍታ ማሕበረሰብና ዝተረፈት ከዓ ክትንህል ትኽእል ሓንቲ ሓዳሽ መስርሕ ኣብ ሕብረተሰብና ተኣታትያ ሳታይ ማለት እዩ ባይ ኤኒ ሚንስ ሃፍታም እንድሕር ደኣ ኮይንካ ካብቶም ጻዮ ኣየገድስን ሰላማዊ ናብራ ትነብር እንድሕር ደኣ ኮይንካ ከም ጅግና ክትረአ ጀሚሩ ማለት እዩ ንሕና ኢና ፈጢርናዮ ጅግና ኣብ ዘይድነቀሉ ከባቢ ጅግና ኣብ ዘይድነቀሉ ማሕበረሰብ ጅግና ኣይፍጠርን ጅግና ኣብ ዘይኽበረሉ ማሕበረሰብ ጅግና ኣይፍጠርን ሓቀኛ ኣብ ዘይኽበረሉ ማሕበረሰብ ሓቀኛ ሰብ ክፍጠር ኢልካ ትጽቢት ኣይግበርን እዞም ኩሎም እዚኣቶም ሽግራት ኣባና ተፈጢሮም መወዳእቶም ሌባ ካብ ውሽጢ ዓድና ኣብ ስዑድ ዓረብ እንትጨው እንተሎ ግደፍ ዘይተባሃለ ቆልዓ ከምኡ ሰበይቲ እንታይ ዝባሃል ተመሳሳሊ ታሪኺ ትዝይል ናብዚ ጉዳይ እዚ ኤንዌይስ ንቐጽል ህዝቢ ትግራይ እንታይ መስለካ ህዝቢ ትግራይ ሲየድምጽ ተረዲካ ዲ ህዝቢ ትግራይ ሲየድምጽ ማበይ ከድምጽ ማለት ታይ ተዋሂል ይዲ ናብ መሬቱ ናብ ባሕሩ ናብ መሬቱ እንዲሁ መሬቱ ናብ ባሕሩ የድምጽ دعنا إثيوبيا أي من كدم من كوت تمسك من يزفق من تايد نقالس لنا تقالسنا كون لك لنا أنا أمنت بإيرترا أنا عند إيرترا ريجين تشنج ناي سرعة لو أنت دعمت يوم من نتاوي من قصتي أنت حرت تتخيلوا لك الله أنا إثيوبيا مفراسة وعلى حالي رأي ترى كنا قركها وصلها حدش زانتا مالتي دحان قدير كان مغنياتو إثيوبيا ناي بحثت هاجر لك إيرترا وون دحرت ناي بحثت خالي إذا ناي إساسا حسا ودي خونا يكل بايزوه ناي بنهنا رديت زناي عرب حساون فلسكال الإسلامون أي خون مريت سيون ينسو بقندو نايز حاونا حساب تايديو سلازي تا عباي تقراي تقرينيت بالحساب أكون النت انت اللي قل نبين عبياسي نتنكالوت بلي عن تعبيا تقراي نبين اكزيست تقبراي تخيل اندحرا داقيم بوزحات بيرات ابتقوننا اللوها مسانا ينبرا بسنيت بفقر زنبرالو منقد دالو اتي ناي مكببار بهل اللمدن اند عنترن تخيدو مو ناتي مهلاوسي نخالوت حادقا ايكونومني لتأمين انا كالوتون كلو ناي حادقا يخون لن تأمين اطرح يو صبو نقرك مزغل كابدي وطاي فالسيوت تزخون زربعكم تزاربو اللهم او فانو نحيا لتخيدون انا حادقا يزبل immediate زغون حدا قاب قدمي حاجة إمكان هالوس يتصبح زي خووني زبهال practically wrong لم كنت تفلها سلازي فانا مسحايا لسنا أنا حدا سوات لم تفلها مالتي شعونا تقبر لك حدا اخترار هذا لك كاو حلفنا خن مهاركن كل لنا سومن تمرت المساد دلوقتي كون له جيجاتنا خوفيلنا خنر لنا بهراو روحاناتو ما بقي زراقاقت بدن بخرق وخل لهم مستقراي بمنكاتن بمقروقاسن زخوف الواوا غامبر زراقاقت وروحا خمزي الله ريوم يوم زول ابنت لاني شاف هزي بزحات زرزر نقرات كله يقولوا سلازي حدزي كنحسب كنكل لنا استراتيجيكالي كنحسب لنا مالتي كال اي لو منا طفاخا بزعما ابزي اللي خلو نزفطر كنتات كما غيركا تزارب قرب أنا جن حدا جزية سبعة زاروا زروا تفكر له حق زخون زروا حصل زلوا تحقهم زلوا إذا قبلوا له مالتيو قديم كان حرت فخون كان عيخان قدم تسلح قرب أنا بزعوا حدا نجر جنذير دعني معرفت جرايسي ناس أنا خيوت أنت موليس حزبنا ونخياتون من زبها الحيل أو ساعات زي حج وزل سلازي تزحز أكل بتخالي من قد خوينه مفتح خونيو تبل كافت مفتحتات حدا مالت تونا تأجمنا زول الحجز تفنق على حزبنا نام ربوتي تملسن من دي فنق الوزل مسمن ترى دخل أزم الله سلا فانو نايم حرحيل بمعرفة تقرأتيو كي فنق الوزل نتزوي كاوجن نسو مسانات عريقو ما خلاي من قص مسوقة تمريت بنت أخذنا أنت خبر أنت خرك بدأ زواج زول الحج هاي نخيخون حجزي كم يزرد أن زول مالتي تتأجمس أكل لايت مفتحي الكاس توصلوا مال بعد the problem created the solution then the solution created another problem قرمي واق أتحسابي متشوني أنا بوجنسي كان مسمعت بوي كم دليت ناس اللي نزارب زلنا بس أوكي صمدو ناي مبرق أفريقيا بوليتيكا جيوبوليتيكس زقيرة نابي أحمد ناو فرحشم زشممه صلاة حزب تግራይ فرخرخ زباله
البوليتيكا تجراي بيست ليفريج بوليتيكال ليفريج سفطره اتموست عصان خبان دحر هزي انتدلينا مراحتنا بلحت تخوينو نعصان خبان ون زسبره وين استمزغباي بزحات تمزابلت وغناتنا لمربتهم لملسو يصمدو كحرسو زغبره كابنا بن كنقساقسو زغبره سلام وغزوم وعيلم كحدرو زغبره دمص طيت خيسمع زغبره بزحات غزاتات تግራይ ናብ ትግራይ ዝተመለስ ሎም ማዓልቲ ሚዲያ ኩናት ነይሩ ፕሮፓጋንዳ ማለት معك كوينات يخكايت قني بزي زراخمو حدا عمد بلا ب 6 5 ورحي 4 ورحي ابو كوينات يخكايت ابو كوينات زي قيت متقاس طراي كنا كنصبي زغبانا without any bullet ግን كوينات كايت ابو كوينات زمن تعويتا وصياتلكمني ኤርትራ تعويتا አንተ ይምሳለ ሐውና እንዘርብና በዛዕባ ስቅታ ናይ መንግስቲ ኤርትራ ስንታይ ማለት እዩ ሓደ ሰብ በልዕ በልዕ ስሒቅ በል መንግስቲ ኤርትራ ግን ሒቅ አይብልን እንታይ ይጸጎሙ ገለለ መስሓተትኮ እቲ ቀዳማይ ናይ መንግስቲ ኤርትራ ንጸላእቱ ናይ መቅተሊ ናይ ህዝባዊ ግንባር ንጸላእቱ ናይ መቅተሊ ብረት ንብሎ መቅተሊ ብረት ስቅታ እዩ እጂ ባይን ሚኒስ ንስቅታ ብለጸለ ይክትብሎ ንሓደ ሰብ ንመን ደጨንቆ ትስቅ ኢሉ ዘሎ ዓቅሙ ፈልጥ እንታይ ይግበር ከም ዘሎ ፈልጥ ናበይ አንፈት ከይደሎ ፈልጥ እዩ ጽቡቅ ሓሳብ እዚ በስቅታ ኢና ሓሊፍናያ ዘለና እዩ ትዘረባ ወይ ከዓ በስቅታሲ ሓይልና ነጠንከረለና ዝብል ወግዒ ይዘል ሞት ሓይል ዝጠንከረ ንሰላም ንምዕባለ ንግበሮ ነውዕሎ ከውዕለልና ከዓ ሰናይ ትምኒትና እዩ ናብ ከም ዓይነት ክውዕል ማለት ውሁል ሓይልሲ ንልምዓት ንሓድነት ውዒሉ ጽቡቅ ለውጥ ከምጽእ ሰናይ ድሌትን ባህግን ትምኒትና ኣለና ኣነ ብወገነይ ከዓ ብጽኑዕ ማለት እዩ መትከል ኣብዚ ጉዳይ እዚ ኣምኔ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ነይሩ ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩሞ ብጣዕሚ መስግን يغني كبرت يا بلي شاور حنا قنيوتا good light نحن حضرت حواتي ما نطيب